آسودگیاں بل، مارا شمارا ادا ساہ زورگ ءِ حق ہم نیستیں۔ مرچی مئے شمئے سرا، مئے شمئے کرا ہمے ساہ زورگ ءِ حق ہم پلگ بوتا۔ و ما مرچی اے گپا شمارا نہ گوشیں کہ بلوچ ءَ را چے کنگی۔ مرچی موبلائزیشن ءِ وقت شتا، مرچی سرپدی دئیگ ءِ وقت شتا، مرچی قوم ءِ ضرورت یکجائی انت، مرچی قوم ءِ ضرورت یک تواری و یک مشتی انت۔ ما شما اگہ باندا ءِ روچ ءِ واستہ زندگ بوگ لوٹیں، ما شما اگہ راجدپتر ءِ توکا زندگ بوگ لوٹیں، ما شما وتی باندات ءِ، آؤکیں باندات ءِ واستہ اگاں آسودگی و آسراتی لوٹیں، وتی چکانی بقا، آوانی تحفظ، آئی ءَ لوٹیں، گڑا آئی ءِ فیصلہ مرچی مارا شمارا کنگی انت۔ مرچی مارا شمارا سما کنگی انت، مرچی مارا شمارا زانگی انت کہ مرچی بلوچ ءِ سرا ہما حالات آرگ بوتگاں، آ حالات پرچا آرگ بوتگاں۔ مرچی بلوچ ءَ را وتی جند ءِ زمین ءِ سرا پرامن احتجاج ءِ، پرامن اجتماع ءِ اجازت دئیگ نہ بیت، گڑا بلوچ دگہ چے توقع بکنت چہ اے ریاست ءَ؟ 20 سالیں ہمائی کہ ما چم پچ کتا، 20 سال روزانہ۔